السلام علیکم ناظرین، تساں ݙیکھدے پیو بایو سیف فارمنگ تے میں تساݙا اپݨا ہوسٹ محمد اکمل۔ ناظرین، اڄ اساں اپݨے رقبے ڳئے ودے سے، جتھاں کہ اساں کھالے دے وچ پیپ پاتے سے، انہیں پیپیں دے اتے مٹی پیندے پئے سے کہ شوگر ملاں عنقریب چل ویسن۔ 15 نومبر، 20 نومبر تک شوگر ملاں چل ویسن، ڳنے دی کٹائی شروع تھی ویسے، اوندی تیاری اچ مصروف ہیسے۔ اڄ اساں پلیاں دے اتے مٹی پیندے پئے سے، پیپ پاتے سے، پیپ پا تے اوندے اتے مٹی پاتے سے، پلیاں درست کریندے پئے سے تاکہ بعد اچ کہیں قسم دی کوئی دشواری نہ تھی سڳے۔ ایندے واسطے اساں ماشاءاللہ سئیں پیپ پے ڳن، جیندے اتے ہݨ مٹی پیندے پئے سے۔ ڄام اکرم صاحب کم اچ مصروف ہن۔ ماشاءاللہ، اے ݙیکھو سئیں، پیپ پاتے سے، پیپے دے اتے ہݨ مٹی پا گھدے سے۔ ہݨ ڄام اکرم صاحب لیول کریندے پن، اچی جھکی مٹی جھا سدھی کریندے پن، تاکہ ڳنے دی ٹرالی کوں کہیں قسم دا کوئی مسئلہ نہ بݨے۔ اے منجی دی فصل ماشاءاللہ سئیں، سڑک دے ݙوہیں پاسے ݙو منجی دی فصل جیڑھی پک تے تیار ہے ماشاءاللہ۔ اڄ صبح اساں اپݨے ٹریکٹر تے آئے ہاسے اپݨے رقبے۔ تے ماشاءاللہ کراس چا آئے ہاسے، کراس نال مٹی وغیرہ کھنڈائے سے۔ پلیاں کوں سیٹ کریندے پیوں۔ ڄام اکرم صاحب مصروف ہن کم اچ سئیں۔ ڄام اکرم صاحب۔ جی سائیں۔ کیا کریندے پیو سئیں؟ مٹی سائیں سدھی کریندے پیوں ڈولیاں دے اتوں۔ اچھا۔ جی ہاں۔ کیا واسطے؟ کماند واسطے۔ کماند کوں کیا کریسو؟ چواوݨا، ہݨ سیزن شروع تھیندا پئے۔ اچھا، ماشاءاللہ۔ کماند دی تیاری کریندے پیو؟ جی ہاں۔ ماشاءاللہ سئیں، ماشاءاللہ۔ رستے بݨسن تاں سائیں کماند وی نکلسے۔ جی ہاں سئیں، بالکل سئیں۔ ماشاءاللہ سئیں ڄام اکرم صاحب بڑے محنتی بندے ہن۔ کافی عرصہ تھی ڳئے جیڑھا میݙے کنے ماشاءاللہ اتھاں کم کریندا کھڑے۔ کم و بیش تاں 15 سال ڄام اکرم صاحب کوں تھی ڳن میݙے کنے کم کریندے ہوئے۔ الحمدللہ ٻہوں اچھا بندہ ہے، ٻہوں اچھا بندہ ہے۔ محنتی وی کافی ہے ماشاءاللہ۔ بہترین بندہ ہے سئیں ڄام اکرم صاحب ماشاءاللہ سئیں۔ ماشاءاللہ سئیں پلیاں دی سیٹنگ کمپلیٹ تھی چکی ہے، مٹی شٹی پے ڳئی ہے۔ پیپ پا تے اتے مٹی پا ݙتے سے، اتے کراہ مار ݙتے سے۔ ڄام اکرم صاحب لیول we کر گھدے نے ڄام اکرم صاحب، ماشاءاللہ۔ تے کم کمپلیٹ تھی چکے۔ تے اڄ دا ولاگ وی اپݨا کمپلیٹ تھی چکے سئیں۔ کل انشاءاللہ ہک نویں ولاگ دے نال ملسوں۔ ݙیکھدے رہ ویسو اساݙا چینل بایو سیف فارمنگ، تاکہ تساں کوں نت نویں معلومات حاصل تھی سڳے۔ اللہ حافظ۔